وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا بندر قال حدثنا شعبة عن سعد قال سمعت أبا أمامة قال سمعت أبا سعيد الخدري رضي الله تعالى عنه يقول نزل أبو قريظة على حكم سعد بن معاذ فأرسل النبي صلى الله عليه وآله وسلم إلى سعد فأتى على حمار فلما دنا من المسجد قال للأنصار قوموا إلى سيدكم أو أخيركم فقال هؤلاء نزلوا على حكم الله فقال تقتل مقاتلتهم وتصفى ذراريهم قال قضيت بحكم الله وربما قال بحكم الملك. نادرت أهل قريظة ففیصلہ سعد بن معاذ بندے حقیقت رسول اللہ مبارک کے چاہ فیصلہ کو دے کے حاصلے کے وطن بن سعد بن معاذ ماتا سوچوی کہ بنو قریظہ دا اوس سره تعلقات په جاهلیت نبی کا خیالو اذا خاطرت تعلقات دا بنو نذیر سره نو دا بنو نذیر په حق د خاطرجانو فیصله لا و چې په بشاو نو دا دګیری چې مونږ په عبادت وشو دا په فیصله صادق او د رسول الله مبارک علیه حکمت دا مقصد یې د دوی وجل نو کدا چې بلکو واسنه او سوانا خبرې شي دا خاطرج دا کله خاطرج او د اوس په جاهلیت کې یو مثلا دشمنه دي شي مړي کړو دا خاطرجانو هغه د الله رسول مړه کړل کو دي شاله اعظم دا وجه نو ځکه د دې باندې فیصله وکړه دا داوی مشروع فارسل صادق لنبي السلام سعد بن معاذ دې زخمي شوی په خندق کې فاتى على حمار فاخرج بعض الصورة فلما دنا من المسجد تبدلنا مسجد مختلف نه مراد دا بنو قریظه په ګاون کې حضور پاک ذات د جماعت ځای جوړ کړ لکه یو میاشت اصلي په محاصره ده قال الانصار قوموا الى سيدكم يا الى اخركم فاسه سردار پر دیا اخر دا ګور قیام تعظیمان شو نور دې په بخاری کې او ترمذی کې خپل بابونه راځي ان شاء الله بعد حضرات بنا ودا قیام له خدمته دي نو خدمت لپاره یو کس کارو اته څو په پسته لري او دا زخمي راوست نه راځي په ځول شي نو ټول تاسو کومه او بيندا إذا سيد لفظ تعظيم أم إليه نوعي أم السيد أو أخير دلالة بصورة كيا إذا قيام تعظيم خير ذلك كيف معنى نقبل بابنا رواني فقال نوح عليه السلام لهؤلاء نزلوا على حبك استعمل فيصل تصوي قال تقتل مقاتلتهم تقتل مجهول لمقاتله مفعول ما لم يسمى فاعله وتصبى ضرريهم او ياتا طول مقاتلتهم جنگيان مرغا وتسبي ضرريهم تسبي ولا او بچي قيديان کا ضرري کی خد ڈول رہا ہے چکم جنگيان قال قضيت بحكم الله يا رب ما قال بحكم الملك الله مدقق فیصلہ استاذ کی واجب لتاو نو بیا وسره چلو کا بیا ولا کاندې وستلې او چې کوم ماشومان خزه او بډاګانو افری خاطر او چې کوم ځوانانو هغه وځي مګر یو څو کسان به مسلمانانو شو هغه افری خاطر نو دوی به ارزو چې بالغ کم یو دی بالغان وایي اړ یو وایي جنا بالغ رسول الله مبارک عنا ولا ګوري یو ضرورت وخت خیر بنده کدي نو چې چا په وختو نه وایي دا وختونو ټکیدل اوبه پرې خو نو احمد اوسم وایي یو اقتدا علی دلیل د بلوغ د موایو هغه ضرورت مو د بلوغ تفصیلات ما ویلي د سناسر او را بشي ان شاء الله په دې ملي کې ظفر بسيط وبه قال حدثنا زكريا بن يحيى قال حدثنا عبد الله بن نمير قال حدثنا هشام عن ابي عن عائشه رضي الله تعالى عنها وعنهم قالت اصيب سعد يوم الخندق رماه رجل من قريش يقال له حبان بن عرقه رماه في الاكحل فقال النبي صلى الله عليه وسلم حبان بن عرقه اقويشت سعد بن معاذ فاكحل مر بليراتي امر بلي مضبوط رغي دي ويشتو فضرب النبي صلى الله عليه وسلم خيمه في المسجد فمسجدنا اخذ سنه ولا تخلق في مسجد الجمعه اخذ غير مختص للصلاه خلق مخان ودرين سبب کې موټرسایکل ودرای او د سماعت دی وی پکې استجا خانی وی پکې دا يعود وجي بما قصير الدين فلما راجع کی واپس یو نظام تصندق نو واسطه کې خولا ویلمبل پاتا جبريل پدا سے حال کې پوچی جبريل ينفض رأسه من الوباء سرد دون سندل
فقال جبريل بي قد وضعت السلاح ولا صحابه بدأ وسار قبري كل جذب باخر لا وصلك والله ما وضعته اخرج اليه قال النبي صلى الله عليه وسلم الى اين في شاعر بن قريظه فاتاه الرسول فنزلوا بنزل سوره المحاصره شبه راجع قولا اختلاف مشتا وراجع قولا سوره المحاصره شبه بنزل نازل على حكمه فحكم سعد بن معاذ فرد الحكم من فيصل سعد واصفاد او كتبت ان الحكم الا لله اذا مطلق من ده هذه ملامت احكام الشرعيه بدل الله طرف فيصل هو قال لي اكم بره فاني احكم في ان تقتل المقاتله وان تصبر النساء والذريه وان تقسم اموالهم قال هشام اخبرني ابي عروه عن عائشه ان سعد قال سعد بن معاذ سيد الاوس داخل الدعاء كريما اللهم انك تعلم وتتقدر لانه شهد ليس احد يشتري او كسر في محبوب لما سرت الجهاد وجند سلفيك استغفر ذاك نشتري احد تتوي مفرد او هم زمين جمع احد لفظا مفرد او نكره بسياق نفي كسب هذا كيف معنا عموم رزقهم باعتبار معنى وتراجيش جهادكم بسلفيك في رضائك نشتري من قوم سوى ذكر قوم كذبوا رسولك واخرجوه نور خلقه التنزيل كل هذا كلنا وندرس يفكرنا مع بسري اللهم فاني اظنكم انكم بان قد وضعت اذا خطر الحرب بيننا وبينهم فيوم ما نجد الجزيره وضع وكما توقيت جار ولنا يخاف تكتب الكل كل معنى لان كان بقيه من حرب قريش جاءوا تجاهنا قريش لسشي باقي نما باقي بريد بيدبا ما نبي أجودك حتى مجاهدهم فيك وإن كنت وضعت الهاب وجدت خطر لي دمك وداري بسفاق وقال ماذا تصم جاهدك واجعل موتتي فيها أو كتب المرء ذا نقومنا راغلا ذا مرء نبواري ذا شهادة واري تقواري شهادة آخر فانفجرت من لبته ورابو فوق دل بين هذا حمد ترى لبا हमारे रिसाता नसीने साता दल तराव से فسبيه فلم يرعهم ونيا والبيلا رستم لك على رستك وفي المسجد خيمة من بني غفار ودر ما ذكر بنو غفار خيمة تبع بابنا مسافرنا للجماعة كبار سوا نعيك بدل خيمة وحجر نبى مسجد كده بنو غفار خيمة وده سعد بن معاذ بين بنو غفار خيمة تلا أو في المسجد خيمة من بني غفار جملة متردة ومخطئة وجماعة مسجد في خيمة بنو غفار فلم يرعهم ونيا والهم بنو غفار لرا إلا الدم مغربنا يسيل إليهم في بيدت متى خيمة سعد بن معاذ فقالوا بنو غفار ولا سوي يا أهل الخيمة يا تواسي سعد بن معاذ خيمة ولا ما هذا اللي يأتينا من قبلكم من قبلكم صدرتنا سردي تفشلنا فإذا شغبت المساعد يبدو جرحه يسيل جرحه دما فمات منها شهادة نصيب نقول لك إذا الممسيدة مشركان سمنا نفرت فيسلام بكرة وبنو قريظة بهدرين أو شهادة من الله والنصيب والنصيب وبه قال حدثنا حجاج بن هانئ قال أخبرنا شعبة قال أخبرني علي أنه سمع البراء رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وآله وسلم لحسان أجمع كلمة كيل المشركان يا هاجهم كتبه حاجه بامي مفاعلة جانبين ومنازي لا بامي مفاعلة كده مبالغة لبارك عاقبت اللسطة jadi dah kemana anda jangan apa pasti mendewa dia magal pasti mendewa عاقبت خمر تبعوا نوها أكيد خمر بعد ليس راح بيوكا وجيبي له معك إذا سبب المشروع إذا كافر وغير بكرش إذا ده معلوم لي كي تسوق شيرون ما الشيطان وزر أو جسوق شيرون ما يسوق بزر مرجري جبريل الله القارئ والبسيشة وزاد إبراهيم وزاد إبراهيم بن طهمان عن الشيباني عن علي بن ثابت عن البراء بن عازب رضي الله عنهما وعنهم قال النبي صلى الله عليه وآله وسلم يوم قريظة حسان بن ثابت المشركين المشركين وهجوا جائزة أشعار جائزة مطلق أشعار من أدري أشعار من نولي كم قبيح أشعار
نعم سيد شعبي عايزة تكلم أنا الشعر كلام حسن حسن وقبيحه قبيح فإن جبريل معك والبسي كمال الناس باب غزوة ذات الرقاع ذات الرقاع والتولي ذات من المنك ويمن ذات الرقاع والتدريب وجنوي يوم يدالا إذا هذا الزمك مختلف ألوان وقوانا أما الزمك رنقنا مختلف الزمك رنقنا مختلف وقوانا ذلك ذات الرقاع فهم عليه السلام ويجيكم غاصر جنجيب لأغاب دور سبينو يعني دور سبينو مختلف رنقنا بعض الحضرات وي في رسول الله مبارك جنگل پکې براګه ځکه ذات او رحمت لري سرورم دا وی ترتیب د مونږ پکې کړل نیم مونږ یو قوم تکړه دي مونږ بل قوم بل وایي سلام وی اصول چېونو هغه براګو اصولو کې مختلف رنگونه لیکن دا ټول مخکله جواب داري چې دي غیبانان ودغه جهاد اخفي ستوره شوی نوکانې ورغېدلي نو پخپو یې ټوکړې تړلې وې ځکه دا ټول رقام ته ولې مې فکر کړی یا ارض ذات الالوان یا وجه یا جبل غل ذات الالوان دوش یا جنگل ذات الالوان دریش یا حسون ذات الالوان سلوش یا ترقیع الصلات منذ پکې ټوکړې شوی دی نیم یو قوم تنفیذ شو او یا شپږم وجه مې څه وویل اصلي وجه چې پخپو یې ټوکړې تړلې د ښکلې وجه نه وهي غزوة محارب خصفاء د بنو ثعلبه د غطفان نه دی مولانا صاحب د دوی نیکه قیس و نیکه څو د نیکه قیس د قیس دوه زامنو یو سعد یو خفصه دا لګیا دا ول په تاسو د قیس څو زامن وا یو سعد دا بچو ته بنو سعد یو خصفه دا بچو ته بنو خصفه بیا د سعد د زربجینو غطفان او د خصفه د دینو محارب بیا وېما نیکه څو قیس د قیس څو زامن سعد خصفه يعني ده سعد البين سو او ده محارب او ده خصفه ده البين سو محارب او غطفان تلزم يا ده ليش مكان تلزم ده سعد ده محارب ترو او خصفه ده غطفان ترو نبي شيء ده غطفان ده فلان سعد نو خصفه سشو او د محارب د پلار نمسو خصفا نسا علی سو د غطفان نه ډېر قوم بیا د غطفان خور شوی و دا ټول د مکې وزیري من دا ټول قبایلي خلک او د قاضیان او ډاکوان دا ټول غطفانیان خوارو راټول زمونو په وخت کې چینو ته او کویانو سره او دا ډاکې به کولو په بیرته په باندې کاوه او محارب متولي وي نو مې محارب نو محارب بعد خلک دا محارب نوم کې جګړما محارب جګړما حرب د ماخوذ دی دینو نصرا دا غزوه د دنیا غزوه محارب خصفا غزوه د هغه قوم سره چې محارب د چا وزویو خصفا ځکه محارب خصفا وته دا یو بل محارب دی هغه محارب فهر دی محارب په دغه قصو مناکی دي یو بل محارب دی دا قصو محارب فهر نقل احتراز شو من بني ثعلبه بنو ثعلبه من غطفان نفهم جدر بجيدي ويجي فنزل نازل شو نبي نخلا نبجور وباء لا خيبر نبس دا ولي وجه دا خيبر نبس بعد حضرات من دا خيبر نبس شوي امام بخاري بكره نشوي دا خيبر نبس دا امام بخاري دليل سري ويدي کہ ابو موسى شريف او ابو موسى شريف په خيبر کې راغلي معلومه کې دا خيبر نبس لکه ان ابو موسى جاء بعد خيبر او غفله الشريف وقال عبد الله بن نجار اخبرنا عمران القطان يحيى بن كثير عن ابي سلمة عن جابر بن عبد الله ان النبي صلى الله عليه وسلم باصحابه في القوم
منذ كريم ومنكروا في فخوك في غزوة السابعة في غزوة السنة السابعة سمعوا يعني ومنا بس يا سابعة دانا نجي ومنا مباركوا غير مباركوا ومنا مباركوا تقولون بيه غزوة شادا دبادا بدر كبرى بيه بدر صغرى وهي كنا هم بيه بدر كبرى بيه بدر صغرى دريم سجي توصل Tarum Khandaq Pinzam Banu Nadir Shpagam Nah boleh gak? Badai Sughra pakai misah Badai Sughra misah Pasal Badar kira Lawal Badar Biar Khudan Khandaq Rishu Banu Quraidah Salushu Banu Nadir Pinzashu Khaybar Shpagam Atau Dawud Kelas Shpagam قال ذات الرقاع أصوب بنو النذير ليس بدر الصغرى فكيس قال ابن عباس صلى النبي صلى الله عليه وسلم الخوف ذي قرار وذات سؤال كوا كأنت ذات الرقاع تكتكنا فيوصفان كي مختلف زين ومختلف كيف وقال بكر بن سواد حدث زياد بن رافع عن ابي موسى ان جابر بن حدثه صلى النبي صلى الله عليه وسلم يوم محارب وصعب وتسوق وين بلا خيبر نما الى غدا الذي ابو موسى فقبل بكي شريك نجانا نقل جاي جابر والإمام البخاري مختلف رأيه وقال أبي أسامة من وهم القصاص بن جابر قال جاء النبي إلى ذات الرقاع من نخل كجرباه فلقي جمعا من غطفان وأنت محارب وإنت غطفان وي إذا كما خبر خلاصة كثير بجدي كده جو بسرجين يدري ولم يكن قتال جنب ولا شفاء فالناس بعضهم بعض يوم باليوم فصلى النبي صلى الله عليه وسلم خوف نور تفسير تسمع مقام صلاة خوف وقال يزيد عن سلمة غزوت مع النبي صلى الله عليه وسلم يوم القرار دار روانا ذات قصة والبسيط كما نسلم وبه قال حدثني محمد بن العلاء قال حدثنا أبو سامة عن قليل بن عبد الله بن أبي بردة عن أبي بردة عن أبي موسى رضي الله تعالى عنه قال خرجنا مع النبي صلى الله عليه وآله وسلم في غزاة ونحن 6 نفر مو سنقول بيوجد كمشفق كسر بيننا بعير تمام يسلكوه نعتقله نوبت بسوري دشمن كسر بيوكوه ولدا صريح دي بدي كده بيو نفتح لگے كده خيبر نفس او كتب كده ابو جابر نقل کے اس خبر نہیں تھا بيو سفر کی بات وقت مدري دي هو بداش ذات القرار کی واغا سفر ذات القرار منزل کے دینو سفر کے منازل کی خالد دي دي دوا گئی ذات القرار کی بدی no pada safar kita ada nah tadi no pada kabar takdamuna kadamuna musuri wala kabar kadamaya tapi kita ada yang itu sahabat ya dari bakal kadamuna masuk di Abu Musa wasaqatan tukanan periwatan dunan taklif di hati وكنا نلف على أرجلنا الخير تقريبا تتاوغلي بلا مسمى في بغض الولايات والرقاب لما كنا نعصر الخيرات تقريب مخبوف وحدث أبو موسى بهذا الحديث ثم كره ذلك تابع بدر بها إذا قدما لوي مرتبط كاركي إذا قدما لوي عمل دي لك بنيهات كي دكونا ودي يخطي تريد تبيع نيهات كي تبيع بيناوي ما كنت أصنع ذاك أنكم بأن أسكر كأنه كره أن يكون شيء من عمل يفشاه إذا ما يملك عمل فور شيء ممتاز نيهات يوم جواب إذا شو كذا دي بجابر حوالي وكذا بتاعي يا يوم جواب يا كذي شيء تزور قرار فمنزل كذينه صحابة يوم النماذج السفيهي وبسيشا وبه قال حدثنا قتيبة بن سعيد عن مالك عن يزيد بن رومان عن صالح بن خواد عمن شهد مع رسول الله صلى الله عليه وآله وسلم يوم ذات الرقاع صلاة الخوف أن طائفة صفت معه وطائفة بجاه العدو فصلى بالذي معه ركعة ثم ثبت قائما dari ikhlas bab rawan di Tirmidzi को bab salat al-khawf व बुखारी के हम पढ़े देवन के rawan di bab salat al-khawf Rasulullah मुबारक ने सही तरीके से बिगड़े तो बकमा तरीका जिससे दुश्मन दमा का तस्कीम न बच के लिए जोड़े देखा आई मां बाप को मुताबिक چې په کومه طریقه د دشمن د مکر او سکیم نه بچ کېدی جوړ جاي البته کټول باندې قادر وي نو بیا زموږ په کومه طریقه به تر ده بس او زموږ په طریقه به تر ده
कि नीम बदुश्मन इमाम साहब होते नीम बदुश्मन ता मकाम होते नतीजा नीम इमाम तरह उतरेगी और इमाम की तैयार रकात और इमाम कला दसजदेना दो में नफास नदी बलाशी दुश्मन तब होते आ गड़ा बलाशी और इमाम से बोलते ला हरकत जाए नहीं बमाते बना सफरा साहब देखिए कि तहवील तकरीबन नाम है फरमाने का बना सफरा साहब तेरे खबर में होता है दी बराती इमाम बदवे बराता की दिव्य में रहता कोई ये खबर इमाम के पास सलाम होगा बाद इमाम मुसल्ला की पास दी बराती दुश्मन का अदर बोलेगी आगर दा बराशी ताकि वक्त दवे बराता की तरीका दलाहे लगा बे इमाम सर करे बे बाबा का तरीका होगी दलाहे सलाम होगा बे बदीला दुश्मन तक बोलेगी अगर तुम अबे मडला बराशी अभी कम रकात करे इमाम सर बे रूमे apa तरीका तरीका दमस्को है ममदा भाई Syafi'i sewai kita imam sara da udri sehingga imam sara da yaw kala jadi maksudnya duki ke imam yaw kala duki di waktu muntam ki yaw kala di imam sara ko dwe ko tariqa da lahir ko kita ambil salam boleh di wali dushman mutlak harakat sekarang mana kira jangan kira itu boleh tak imam pada kasih intizar है सिर्फ आगर भी मुस्लासी आगर डलाशी जो इमाम बदवे बरकत ता डले सर होगी नो इमाम बहुत इंतजार से सजीने के पास भी वक्त पर रूबे रकात पर तरीका क्या होगी समझो क्योंकि बकायदा की इमाम पर कहने होगी सलाम बहुत हो गया पास इमाम शाफी से कोई करना कोई जानू बदे के अमानत की हरकत बनाना है फायदा सकनात बनाना है आप शाफी से दावा और बिल्कुल दा खबर ठीक था दाम पे नंबर मुबारक कर दे उन्हें काम न करो तो क्या बोले छे वो फर्क दारे इधर तक कि जो रूपी कौम दे इमाम नमक के खिलाफ जो रूपी कौम दे इमाम ना नमक के खिलाफ इमाम देर में इंतजार और तुम्हारे इंतजार और इमाम नमक की मुस्ता के दलील नदीम मसला नहीं था जाए थी इनकार न करो दलील नदीम नहीं था और हम अगर कितने की हरकत पर मान लेंगे Gardi di tawajud dak tepena udari nadir masa kita ya Allah kita pemandu bijari ya Allah kita mandu gitu lemda di usam pa masalah tepena kita je no masalah nadir kata masalah nadir saya tahu bakri apa ni khabar saya bakri berapa khabar nama cekam fitrah muhtar orang semua orang disebut tidak pun tafihim fataqamta lahum as-salat فلتكن طائفة منهم معك وليأخذوا حذرهم وأسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم لا إذا سجدوا فليتموا فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأتي طائفة أخرى لم يصلي معك فليصلوا معك Al-Awfam fil Quran kem surat Imam Nasibah Imam Abu Hanifah rahmatullahi note करते हुए किताब dari तमाम हदीसों के साबित है थोड़ी साबित है इनकार कर दो अगर के अंदर मुफलिन जाहिद था तो शाफी से फलिन ना के इस जवाब नहीं इस इख्तिलाफ का भी तब जवाब बाद में जवाब के जवाब से शमाना से وتم لأنفسهم ثم انصرفوا وصفوا وجاه العدو يوم ذات الرداء ولا ترخوا بأن طائفة سبت معه وطائفة وجاه العدو فصلى بالتي معه ركعة ثم ثبت قائما وأتموا لأنفسهم تجا مستدل في الشافعي سيبر بالكل إنكار देने को ثم انصرف में पड़े रहे लगे योदन होने राम योदन ने जो लेके इस्लाम को इत्तबा योदन चले से तो कर दशे वे शरीर इश्कार दशे इस्लाम पर निता वसफु वजह अलعدو वजह طائفة وغفر الله ببركات التي بقيت لنا في عمر مبارك بعد الباقي ثم ثبت جالسا وأتموا لأنفسهم ثم سلم بهم وقال معاذ حدثنا هشام عن ابن الزبير عن جابر قال كنا مع النبي ثم نقل فذكر نقل تباهم لي تزين منك وذكر صلاة وقال مالك مزارك أحسن ما سمعت في صلاة الخوف टिकता हमारी से परिता मुख्तार शाफी से परिता ताबा मुताबिद मुआज़ عن هشام معاذ بن ليس عن جانا هشام عن زيد بن أسلم
أن القاسم بن محمد حدثه قال لم في غزوة بني أنمار إيش تعارض نشتا لا تورقا كم كده أو أنمار كم كده فمختلف غزوات كده تعارض نشتا وبه قال حدثنا مسدد قال حدثنا يعني القاسم بن محمد عن صالح بن خوات عن صالح بن أبي حتمان قال يقوم الإمام مستقبل القبلة وطائفة منهم معه وطائفة من قبل العدو ووجوههم إلى العدو ويصلي بالذين معه ركعة ثم يقومون فيقعون بأسفهم ركعة ذات في جواب مستدل لو أغل رواية دي ده صالح بن أبي حسمان أو غد صالح بن خوات ركعتين ويسجدون مسجدتين في مكان ثم يذهبون إلى مقام أولئك فيجي أولئك فيقوم بهم ركعة فلو زدان في عمر توشو أو ده في دوري وده في إمام سرايا ولي ده في عمر ده جميع توشو ده جميع ده دور يوم حكم جمع شباب ثم يركعون فيسجدون مسجدتين وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة عن عبد الرحمن بن القاسم عن ابن صالح بن حوات عن صالح بن حسن عن ابن مسعود وبه قال حدثني محمد بن عبيد الله قال حدثني ابن ابي حازم عن يحيى سمع قاسم قاتمه قال اخبرني صالح بن خوات عن صالح حدثه قوله وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال اخبرني صالح بن عمر قال غزوت معكم قبل نجد امتحنا جدا على بيتوي ووادنا العدو فصافا فعلهم سكون جرب الصلاه خوف محدث وبه قال حدثنا مسدد قال حدثنا يزيد بن زهير قال حدثنا عمر بن الزهري عن صالح بن عبد الله بن عمر عن ابيه رضي الله عنه عن ابن عمر عن أبيه أن رسول الله صلى الله عليه وسلم صلى بين الطائفتين والطائفة الأخرى مواجهة العدو ثم انسلخوا وقرابوا قرديدا لو فهموا شوائي وقد طريقنا فقاموا في مقام أصحابهم أولئك فجاء أولئك فصلى بهم ركعة ثم سلم عليهم ثم قاموا هؤلاء فقضوا ركعتهم وقام هؤلاء فقضوا ركعتهم مستدل وبه قال حدثنا أبو اليماني قال أخبرنا شعيب عن الزهري قال حدثني سلام بن أبو سلمة عن جابر أخبره أنه وعد مع رسول الله ثم قبل نجد وما أمر كثير شوف والبصير مولانا قال وحدثنا إسماعيل قال حدثني يحيى بن سليمان عن محمد بن أبي أنيس عن أبي جابر عن سلام بن أبي سلام عن جابر بن عبد الله رضي الله عنه أخبره أنه قدم مع رسول الله صلى الله عليه وسلم قبل نجد وما قضاه الرقاء ولا ما قبلوا إذا مكينة العراق ولدانا قالوا لنا إلا والبصير شعر فلما قبل جوابة رسول الله صلى الله عليه وسلم قبل معه نجابر وصل وفسه فأدرك على ذلك الصحابة القائلة قيلوا في واد فيوالي كثير العداء إذا غني ركون بكريه إذا الفلوس إذا كيكر قولي شيء غنوالا لا بكريه نادل النبي صلى الله عليه وسلم تفرق الناس في العداء أو خلق بأقول كفوارش يستدلون بالشجر نازل فيلم جب تحسن مرد تحقیق داخل ہونے لازم گراوا علق بها سيفه لك الدشمن يرانا قال جابر فنمناه وتطلب إذا ناقل النبي صلى يطول متواصل فنمناه إذا عنده عربي جارد مورسين تنمه مورسناه فقال رسول إن هذا ليس اختلط سيف كما ترى ويسا وزودهما فاستيقظت وذلك كل فكش بعد بيدار كما وهو في يده أو ترى دفلات يسفل تيكي نبهروا تيكي نيرستوا فقال لمن يمنعك من السوق لنا نخلاصي صحابه كل الذي قلت له وسأل قلت ما بي الله يمنعني منك وها خبردار هو زاء تميري ومقتدر لي خبر جالس السلام ومقتدر النبي صلى الله عليه وسلم شوف وفي قال حدثنا يحيى بن ابي كثير عن ابي سلمة عن جابر كنا مع النبي صلى الله عليه وسلم ونتبشر فإذا أتينا على شجرة ذكرة جبرون بوا ومدافع قد النبي عليه الصلاة والسلام سوريا تجاريات وزور بارك سندي وجاء رجل من المشركين وسيف النبي معلق بالشجرة فاختلت تيكين والسلام تاسف فقال أتخافني؟ قال لا يا وتسوي فمن يمنعك مني؟ قال الله ديك بعد الصحابة لا يشكو پیغمبر مبارک نفس را يشكو اگر وقت وضو ويا رجل اصحاب الجنة يقول لك كشتو كوجني يا دي مسلمان شبه دي يا رسول الله مبارك تورا لا كشترا ایمان میں تو خلاص ہے تورا لا تقریر بتا يا مسلمان شو وقيمت الصلاة وصلى بطائفة ركعتين يو طائفة ركعات ثم تأخروا وصلى بطائفة الأخرى ركعتين النبي صلى الله عليه وسلم ركعت كيو دفعوا بركات شو داولي بعض العلماء إذا وهم درجة کی خاص كده وهم دو بينه ديكت اور بعض منا دا زمانہ کی دو مثبت دو درجہ كده مثبت دو درجہ كده دو يوم خدا جواب کمزور ہے دا درجہ وهم دے قال مسدد عن ابي عوانة ابي الذي خليل مورس بن حارث وقاتل قتال النبي عليه السلام فيها محارب حسب ما رتبته
خصفا قال ابو الزبير عن جابر كنا معلوم من نفس فصل الخوف قال ابو هريره صليت مع من غزوه نجد ذات الخوف وانما جاء ابو هريره ايتنا الى من ايام خيبر ويجي दा दलील जो ये वो बोले वो खैबर नफस आ रहे थे हमारे जुनी की दाची दादा तो क्या रहा शेबेदा हाँ खैबर नफस लग क्यों में लेकिन तो लाल जवाब حدثنا محمود بن غيلان دا يو حديث دا راوينا فغلطاني كلي شويدا كاتبنا دا دې مخکې باب دی رسول الله څنګه نه یو حدیث پرې راو یو حدیث پرې محمود بن غیلان پیدا وکړ چا ورپسې کا وایي خدای ته اوسه ورنه پیدا باب غزوه المصطلق نقص قتيبه ولا پرې محمود بن غیلان ولا شروع کا وبه قال حدثنا محمود ما مراد الدنيا نبي تودا قرا ذكر پیدا کا وجه درته انا بيسر عن جابر بن عبد الله حديث قال قدمنا مع رسول الله سمعت تنادي فلما ادركت على حضور الفجر قائل قيل له وفي واد قال يا قدر ولي كثير العباد لا قل فكدير قال قائل فنزل تحت شجره واستدل بها على سيف من فرم الناس بشجره يستدلون طول بينما كذلك تعالى رسول الله صلى الله عليه وسلم دا حضور الفجر محكي شو يا صحابه ويروا يا متواضع فإذا عربي قائد بين يديه وقال إن هذا ثاني ولنا يفضل تسريف فاستيقظ وهو قائم على نفسه غيرة مختلف فلتذكر تلك نبارة قال من يمنعك مني قلت الله وشامه في تريده كبرتك وقريبته يا حضور الفجر والاستلاء ثم قال وهو هذا ولم يعاقبه رسول الله صلى الله عليه وسلم fikir kali dia musal da yo hadis ta katib bagalte dan tadi kali shevili da tadi baksar mutalik ha da katib balte bas par kumana nasib wa sallallahu ta'ala ala sayyidina wa ala muhammad wa alihi wa sahbihi